ਛੋਟਾ ਕਿੱਥੇ ਹੈਗਾ? ਉੱਥੇ ਬਹਿ ਕੇ ਕਰੋ, ਇਹ ਸਵਾਇਆ ਮਥਾ ਪੜ ਕੇ ਇਹਨੂੰ ਸਮਝਾ। ਅਮੀ ਨੇ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਅਬੂ ਨੂੰ ਪੁੱਛੋ ਮੁੰਡਾ ਕੀ ਆਣਾ ਉੱਥੇ, ਇੱਕ ਤਾਂ ਫੜ ਲੋ ਸੋਈਏ ਮੁੰਨੇ ਆ ਰਿਹਾ ਯਾਰ। ਬਾਸ ਨਾ ਪੂਰਾ ਹਾਲ ਆ ਕੇ ਤਲਾਵਤ ਕਰਨੀ ਨਹੀਂ, ਇਹਲਾ ਮੈਂ ਨਹੀਂ ਕਰਨੀ ਮਾਂ, ਤਲਾਵਤ ਕਰੋ ਕਾਸ਼ੀਫ ਚੁੱਪ ਕਰੋ ਬਣਾ ਰਹੇ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. صدق الله الذي صدق الله ਜਿਸਕਾ ਤੂ ਵਾਦਾ ਕਮਾਇਆ ਹੈ ਬੇਸ਼ਕ ਤੂੰ ਆਪਣੇ ਵਾਦੇ ਕੇ ਖਿਲਾਫ ਹੈ। ਤਰਜਮੇ ਕੇ ਲਿਏ ਬਾਜਵਾ ਸਲੀਮ ਪੇਸ਼ ਕੀ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਬਾਰ ਬਾਰ ਕਰਮ ਕਰਨ ਵਾਲਾ ਲਾਈਟ ਕਿਉਂ ਘੱਟ ਹੈਗੀ? ਸਭ ਤਰੀਫਾਂ ਕੀਤਾ ਜੋ ਪਾਲਣ ਵਾਲਾ ਹੈ ਜੋ ਬੜਾ ਰਹਿਮਾਨ ਔਰ ਰਹੀਮ ਹੈ ਮਾਲਿਕ ਹੈ ਜਜ਼ਾ ਸਦਾ ਕੇ ਦਿਨ ਕਾ। ਐ ਅੱਲਾਹ ਹਮ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਕਰਤੇ ਹੈਂ ਔਰ ਤੇਰੀ ਸੇ ਮਦਦ ਮਾਂਗਤੇ ਹੈਂ, ਦਿਖਾ ਹਮੇ ਸਿੱਧਾ ਰਾਸਤਾ ਹਮੇ ਦਿਨ ਕਾ ਜਿਨ ਪਰ ਤੇਰਾ ਨਾਮ ਹੁਆ, ਨਾ ਕਿ ਉਨ ਕਾ ਜਿਨ ਪਰ ਤੇਰਾ ਗਦਰ ਹੁਆ। ਅੱਲਾਹ ਮੈਂ ਐਸਾ ਹੀ ਹੋ। ਕਸਮ ਇੰਜੈਕਸ਼ਨ ਕੱਟ ਬਾਅਦ ਜਾਏਗਾ ਕਾਨੋ ਮੇ ਦਿਲ ਕੇ
قسم دشت ریجیکشن کر تھا کہ میں گر جاؤں بارشیاں سے قریب تھا کہ میں گر جاؤں بارشیاں سے بنا ہے لیک ایسا بنا ہے لیک ایسا لا الہ قسم جان جیکشن لایا تین کنی دفعہ کیا امی امی کے موبائل میں تصویر کھینچ دیں وہ پڑا ہوا ہے ممی جلدی سے کھا لو تھوڑا سا لو پکڑو فضان کاشو کی بھائی فضان نے کھا لیا نا میرے ہاتھ سے ہم نے کیا ہاتھ سے کھاتے ہیں جی جی
مجھے خود نہیں پتا ہاتھ بھی نہ کھانا بعد میں آج تاشف ایک سال کا ہو گیا اس خوشی میں دادو نے دادا نے تاشف نے کٹنگ کرائی ہے بالوں کی ماشاء اللہ ماشاء اللہ میرا چھت بھی دیکھ لو لوگو پلیٹ دو پلیٹ دو پلیٹ دو پلیٹ دے رکھ باز ماں مامن سامنے آو ماموں کے پیچھے آو آپ کے چکو بھی سارے آنا چکو ٹھیک ہے دیو کھاؤ کاسم نو دے کاسم نو دے کھانا ہے کمنٹ اب بھر لا بڑھاؤ یار یہ کاشف کھائے گا سارا کھاؤ یہ دیکھو سامنے لیا لے کھاؤ کیا کری جا رہے ہیں آپ کو پتا نہیں چلتا ہو گیا کدھر